Madadala Murati Ajilani, Madadala Murati Ajilani, Jahalu Yerayo Ajilani, Sheikhi Jugyatai Ajilani. Waya Madadala Murati Ajilani, Madadala Murati Ajilani, Jahalu Yerayo Ajilani, Sheikhi Jugyatai Ajilani. Jilani Madadala Murati Ajilani, Madadala Murati Ajilani. Jahalu Yerayo Ajilani, Sheikhi Jugyatai Ajilani. Waya Madadala Murati Ajilani, Madadala Murati Ajilani, Jahalu Yerayo Ajilani, Sheikhi Jugyatai Ajilani. Jilani Qasidada Magashe Sheikh Jilani wa Sheikh Khalid Yari Amaliye. Khalif Kain Muhammad Faranin Akhriye, Sheikh Ayn Yatai Ajilani. Waya Madadal Murati Ajilani, Madadal Murati Ajilani, Jahalu Yerayo Ajilani, Sheikh Jugyatai Yatai Ajilani. Ilani Awliyad Ilahi Imam Shu يا لكن إشاري أستاذنا أمسل كالواي شليلا شيخين يا تاي أجيلاني. ويا مداد المراد يا أجيلاني، مداد المراد يا أجيلاني، تحلو غيرانيا أجيلاني، شيخ جوغ يا تاي أجيلاني. جيلاني أنور أنت ماينو يا خلي ويا نوري يا كقلب شويا وكن نوري دي ويا شمس الدين الله جيلاني شيخين يا تاي جيلاني. ويا مداد المراد يا جيلاني، مداد المراد يا جيلاني، جهلو يرايو جيلاني لو كلا بيل كاوا اوغاني بيل كبرهان توا اوغاني بسيله اشهر يا جيلاني شيخين يا تاي جيلاني. ويا مداد المراد يا جيلاني، مداد المراد يا جيلاني، تحلو يرايو جيلاني شيخ جوغ يا تاي بلاد البغداد يا لو هو يا بركي يا برهان بدن او شيلا ميدان بنا بدوكي شيخاينا بقركين يا تاي جيلاني. ويا مداد المراد يا جيلاني، مداد المراد يا جيلاني، تهلو غيرايو جيلاني مشهور بوا داديري إله كبابي سيدنا نور الدين الله يا جيلاني شيخين يا تاي جيلاني. ويا مداد المراد يا جيلاني، مداد المراد يا جيلاني، تحلو يرايو جيلاني شيخ جوغ يا تاي إلهي أجدادي جلبودي إلهي أبودي جعلك إلهي نسيدي شيخين يا تاي جيلاني. ويا مداد المراد يا جيلاني، مداد المراد يا جيلاني، جهلو غيرايو جيلاني شيخ جوغ يا تاي جيلاني. جيلاني
sharafi ko gawa wa wara ami sarata yala nagani jilboni jalil ka jelani ustadi sheikhaini ya tayi jilani ani wali yurahmani jilani dar ali kinjeliye walahi biryal kan kuwai sayidi sheikhaini ya tayi jilani dadanin qadi hanuni wiratiganin aqli bidbadi barankanin duksidi dahir sidi sheqain ya tayi jilani waya madadal muradi ajilani madadal muradi ajilani jahalo irayo ajilani sheqejo ya tayi ani muridin ta sheqo sofiri sahwiyo shidanga afdudi tu ada fadani sayidina sheqain ya tayi jilani wa ya madad al muradi ajilani madad al muradi maskinki ilahi sheikh bali adikin hilo wayi wajiga iftin shewa fadai sheikh isa ya tayi jilani waya madad al muradi ajilani madad al muradi ajilani jahalo ani madad al muradi ajilani waya madad al muradi ajilani waya jahalu yirayo ajilani waya sheikhani ya tayi ajilani waya madad al muradi ajilani wa madad al muradi ajilani jahalu yirayo ajilani sheikh madad al muradi ajilani madad al muradi ajilani jahalu yirayo ajilani sheqi jog ya tayi ajilani madad al muradi ajilani madad al muradi ajilani jahalu yirayo halu yirayo jilani sheqi jog ya tayi jilani halu yirayo jilani sheqi jog ya tayi jilani jilani halu yirayo jilani sheqi jog ya tayi jilani halu yirayo jilani yirayo jilani sheqi jog ya tayi jilani jahalo yirayo jilani sheqi jog ya tayi jilani jilani jahalo yirayo jilani sheqi jog ya tayi jilani jahalo yirayo jilani halu yirayo ajilani sheqi jog ya tayi ajilani waya jahalo yirayo ajilani sheqi jog ya tayi ajilani jilani jahalo
Alfa Sala, Allah alayka.
madrak surka amayti sahanay alfasala allah alayka salawatu allah alayka ziyarat al dar aziyad al fanan sahqad al shahid nasrana عليك السلام يا محمد يا سيدنا يا رسول الله يا رسول الله
جبريل ومريم يا يا رسول الله ابن جيشنا يا يا حبيب الله عليك السلام يا محمد يا سيدي لنا حبيب الرشاد يا يوسف يا يا حبيب الله يا حبيب نور الشاي يا رسول الله نهايه وسمع بابا يا حبيب الله عليك السلام يا مصطفى لنا سيد الانام يا رسول الله خاتم الانبياء يا حبيب الله عليك السلام يا حبيب الله يا خير خلق الله يا رسول الله خاتم الانبياء يا حبيب الله عليك السلام يا محمد يا سيد الانام يا رسول الله دمت عجل سعر يا سلاج نعر الناير عليك السلام يا حبيب الله يا دمت عجل نسار يا رسول الله سلاج نعر الناير يا حبيب الله عليك السلام يا محمد يا سيد الانام يا رسول الله دون تاني نكيرا يا سيد الانام سراج نايل في سداية عليك السلام يا حبيب الله يا دون تاني نكيرا يا رسول الله سراج نايل في سداية يا حبيب الله عليك السلام يا محمد يا سيد الانام دبي عين الدافر يا حبيب الله يا دمي على الدفر ربنا يا حبيب الله يا ذات العالين يا حبيب الله دايك يوشي يا محمد يا سيد الانام رؤوف رحيم ربي يا قربي يا حبيب الله يا رؤوف رحيم يا رسول الله ربي يا كرمي يا حبيب الله عليك السلام يا محمد يا سيد الانام يا رسول الله يا سيد الانام يا حبيب الله عليك السلام يا حبيب الله يا سيدة الانبياء يا رسول الله زيادة علي يا حبيب الله عليك السلام يا محمد يا سيد الانام يا رسول الله سيد الانام يا حبيب الله عليك السلام يا حبيب الله يا سيد نور سرور يا رسول الله نهاية سمع هواوى يا حبيب الله عليك السلام يا محمد يا سيد الانام يا شفع ضمانك يا سيد الانام يا حبيب الله عليك السلام يا رسول الله يا شفع ضمانك يا رسول الله انا ششوم نار منايه يا حبيب الله عليك السلام يا محمد يا سيد الانام يا حبيب الله يا سلجاني عايو يا رسول الله أفسو سلامي يا حبيب الله صحيح كربا يا محمد يا سيد الانام يا رسول الله يا حبيب الله يا لابتنين كوكا هايو يا رسول الله سلقا كليل هايو يا حبيب الله أفسو سلام يا محمد يا سيد الانام يا رسول الله سيد الانام يا حبيب الله عليك السلام يا حبيب الله يا لحقوني لحبو
يا رسول الله لحظني لتي ويا حبيب الله لبانو لبانو ربنا نكوها سيدنا يا رسول الله سيدنا يا رسول الله عليك السلام يا حبيب الله يا ذهب حبي يا رسول الله الله نوحك يا حبيب الله عليك السلام يا محمد ويا سيد لنا يا رسول الله سيد لنا يا حبيب الله عليك السلام يا حبيب الله يا عليك السلام يا رسول الله السلام عليكم يا محمد عليك السلام يا مصطفى يا عليك السلام يا رسول الله غفرانك يا إله يا حبيب الله عليك السلام يا حبيب الله يا غفرانك يا إله يا بجاهك يا قابل توبات بجاهك يا عليك السلام يا محمد يا سيد Oh, yeah.
Yeah.
Oh,
Thank you.
اللهم صل وبارك عليه. I'm a
Thank you.
I'm gonna make you mine.